बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नाज़रीन किराम, जब स्वीडन ने कुरान पाक को सरकारी सतह पर जलाने की इजाज़त देकर पूरी दुनिया के मुसलमानों को तकलीफ़ पहुँचाई, ऐसे मौके पर अल्लाह ताला ने अलजायर के 2 साल दूध पीते बच्चे के ज़रिए कुरान पाक की हिफाजत करके स्वीडन के साथ साथ पूरी मगरिब दुनिया को ये बता दिया कि कुरान रहती दुनिया तक हमेशा महफूज रहने वाली किताब है, जिसे जलाकर तुम कभी ख़त्म नहीं कर सकते। आइए देखते हैं इस वीडियो में कि 2 साल दूध पीते बच्चे को अल्लाह ताला ने कैसे कुरान पाक का मुहाफ़िज़ बनाया है। يحيى آية من آيات الله سبحانه وتعالى، نطق بالقرآن وهو في عمر لا تتعدى سنتان. أو الآيات التي قرأها يحيى هي مواضع السجدات، كان يتصفح القرآن ويبحث عن مواضع السجدات ويقرأ بقوله سجدوا. ما نطق به يحيى فجاء أمه وتساءلت كيف لرضيع يتلو آيات من القرآن الكريم في هذا السن. بدأ يقرأ يحيى القرآن بعد البسملة الآية الأولى من كل سورة مع تسمية السورة، يتصفح من البقرة إلى الناس والعكس. حفظ يحيى الفهرس بمفرده، يعني أنا كنت مندهشة في الأمر، يحكم المصحف ويقرأ كل السور، ومن بعد مع يقرأ السورة من اسم السورة من الفهرس ثم يتلوها دون أن يراها من المصحف. ذكر رحمة ربك عبده إذ نادى ربه نداء خفيا. يعرف سبحان الله أسامي المشايخ مع أصواتهم، لا يخطئ فيهم، لا يخطئ في الحواميم. يحفظ الأحاديث في الآونة الأخيرة من تكرار سماعه لتحفة الأطفال، حافظة تحفة الأطفال. صحيح الأذكار المقدمة الله لا إله إلا هو. يحيى يقول رضي الله سورة محمد. سورة محمد. يحيى آية من آيات الله، وقد يكون له شأن كبير في المستقبل، كما قد يكون نسخة مماثلة للطفل عبد الرحمن فارح الحاصل على جائزة دبي للقرآن. ولله في خلقه شؤون.